يلا معانا دلوقتي ايه الدرس الثالث في اليونت ده هي اللي هو ليسون 3 applications of proportionality in the circuit. وعندنا two applications, خلينا نشوفهم مع بعض. يلا الابليكيشن الاولاني first power of a point with respect to a circle. على فكرة كلمة power ما تاخدكش الاكسترا باور تو, لا دي حاجة تانية بس اسمها power of a point with respect to a circle. طب ايه هو ال power of a point with respect to a circle؟ قال بص كده الرسمة, لو انا عندي point A outside a circle, inside a circle, on the circle, مش مهم فين, لكن انا عندي point in the plane of the circle. Power of the point A with respect to circle M whose radius length R is the real number. Power of the point A with respect to circle M, الرمز اللي مكتوب قدامك ده P والA between bracket والsuffix M اللي من تحت ده هي اسمه كده power of the point A with respect to circle M. ايه هو؟ عبارة عن distance AM all square minus R square, يعني the distance between the center of the circle and the point A all square minus R square, دي اسمها power of the point A. طيب طالما ده نمبر وارد ان تبقى ال AM سكوير اكبر من ال R سكوير, او ال AM سكوير قد ال R سكوير, او ال AM سكوير اقل من ال R سكوير, فلو انت حسبت ال power of the point A with respect to a circle M ولقيت نمبر positive greater than zero يبقى the point A lies outside the circle. حسبت الـ power of the point A with respect to circle M لقيتها equal 0, شايف بص كده في المربع اللي فوق امتى ده يبقى equal 0؟ لو كانت الـ AM قد الـ R, ماشي الـ AM square قد الـ R square, يبقى then A lies on the circle. لو power of the point A with respect to circle M طلع number negative less than 0 يبقى then A lies inside the circle. يبقى عندي ثلاث قيم او ثلاث احتمالات للناتج بتاع power of the point A with respect to circle M. number positive 0, number negative positive يبقى ال point A outside the circle, 0 يبقى ال point A on the circle, negative يبقى ال point A inside the circle. in general هناخد حالتين كده هو بالمنظر ده. طيب الحالة الأولى لو كانت الـ A outside the circle M, قال بص كده فيه كام حاجة قد بعض. أول حاجة power of the point A with respect to circle M اللي هو اللي تعريفها فوق ده اللي هو AM square minus R square, قال add AB times AC. إيه ده؟ أخدناها قبل كده؟ طبعا في الابليكيشن بتاع يونت 1. أو أد A B dash times A C dash, أو أد التانجنت اللي هو الـ A D all square. الله, يعني أنا أقدر أربط بين التانجنت والباور في بوينت A. التانجنت A D أد السكوير روت الباور of the point A with respect to circle M. ليه؟ لأن الباور of the point A with respect to circle M أد الـ A D سكوير. طيب افترض كانت الـ M inside the circle, طبعا مفيش حاجة اسمها tangent وده inside the circle, خلاص يبقى عندنا الاثنين power of the point A with respect to circle M add AB times AC or AB dash times AC dash. ده فكرة الـ power of the point A with respect to a circle M, وده تعريف جديد أو فكرة جديدة أول مرة نسمع عنها. That's right. Alright. نشوف مع بعض الإكزامبل على الكلام ده. هو بيقول لي determine the position, وضع مكان موضع
of each of the following points A, B, and C with respect to W dot R dot D with respect to يعني بالنسبة إلى the circle M in which its radius length equal 5 cm if power of the point A with respect to M equal 11 power of the point B with respect to M equal 0 power of the point C with respect to M equal negative 16 طيب ده إجابة السؤال الأولاني مباشرة طالما power of the point A number positive يبقى الـ A قلناها دلوقتي outside the circle power of the point B with respect to circle M equal 0 يبقى الـ point B on the circle power of the point C with respect to circle M طالع number negative يبقى الـ C inside the circle دي واضحة قوي positive outside 0 on negative inside المطلوب الثاني then calculate the distance between each point to the center of the circle السؤال ده ما ارجع للتعريف power of the point A with respect to circle M equal AM square minus R square طب انا مديك ال power of the point ومديك ال R يبقى هتجيب ال AM اللي هي دي الdistance تعالوا بقى نقول يلا اول اجابة احنا قلناها since power of the point A greater than zero يبقى A outside the circle ماشي طيب فين الdistance بقى power of the point A equal AM square minus R square power of the point B 11 equal AM square minus 5 square حلو عملنا لل 5 square طلعت 25 راحت الناحية التانية ماشي يبقى بقت 36 دي الـ AM square square root ليها equal 6 سنتيمتر يبقى the distance between the point A and the center of circle equal 6 سنتيمتر طيب تعال نقول التاني نجاوب على السؤال التاني power of the point A B power of the point B with respect to circle M equal 0 يبقى زين B lie on the circle طيب خلاص مش محتاج احسبها lie on the circle يبقى المسافة بين ال B وال M at the radius يبقى ال B M equal 5 سنتيمتر هتعوض في الرول هي انت عندك ال power of the point B 0 يبقى equal B M square minus R square طب خلاص يبقى ال R سكوير إيكوال ال B M سكوير يبقى ال R يبقى ال B M إيكوال 5 سنتيمتر سؤال المطلوب الثالث أو الجزء الثالث power of the point C with respect to circle M إيكوال negative احنا قلنا negative يبقى زين C lies inside the circle طيب تعال نحسب الdistance power of the point C with respect to circle M إيكوال C M سكوير minus R سكوير هو قال ال power of the point negative 16 CM square minus R square اللي هي 5 square نقول النيجاتيف 5 الناحية الثانية راحت بالبوزيتيف 25 نقصنا منها 16 يبقى 9 يبقى CM square equal 9 يبقى CM equal 3 سنتيمتر احنا كده جاوبنا على السؤالين حددنا البوزيشن وجبنا الديستانس alright تعالوا نشوف مع بعض الاكزامبل اللي عندنا ده هو ماشي انا هقراه مع الرسم انا رسمته طبعا بس عشان اختصر الوقت كده هو بنقول the radius of circle M equal 31 ولما نقول the radius of circle M يعني center المسافة بين السنتر واي بوينت يعني MB 31 MC 31 هي the point A lies at 23 سنتيمتر distance from its radius center استنى بقى هو ما قاليش البوينت A outside the circle ولا inside the circle ولا on the circle لكن انا لما نلاقي الdistance بين البوينت A والcenter اقل من الradius يبقى لازم الـ A تبقى inside the circle تاني انا عندي الراديوس سي مثلا هو سي ام لو انا عندي حاجه مسافتها اكبر من ال 31 همد ام سي ده بره السيركل لكن هو قال لي مسافتها 23 فاستنتجت ان هي انسايد ذا سيركل طيب
ادي معنى كلمة A lies at 23 سنتيمتر distance from its radius center. Draw the chord BC. ماشي كده هو ما كانش جايب لي غير الحرف A ده، خلي بالك اول مرة يقول حاجات تاني غير الA. طب يلا رحنا رسمين chord BC يعني نقطتين على السيركل كده وصلناهم، يبقى ده الكورد. ابتدى يوضح الكلام بقى، قال لي where A belong to chord BC، يبقى البوينت A على الكورد BC، بس بشرط بقى ان ال AB equal 3AC. يعني لو قسمناها اجزاء parts يبقى ال AC ياخد 1 part لكن ال AB ياخد 3 parts. طب وال CB كله 4 parts. تاني هو بيقول لي AB equal 3AC باللغة الدارجة ان ال AB قد AC 3 times، قد دي 3 مرات، فيبقى السي بي قد اي سي 4 مرات. تعال نقول المطلوب، calculate the length of the chord BC and the center the length of the chord BC and the center radius. خليك معايا. المطلوب الثاني بي the distance between the chord BC، طبعا يقصد المسافة بين البي سي والسنتر. طيب لما نيجي نجاوب نقول ايه بقى؟ اول حاجة in the circle M اللي انا قلتها هي دلوقتي radius length equal 31 سنتيمتر. ماشي AM equal 23 سنتيمتر، واضح ان ال AM اقل من ال radius اللي هي CM، فلازم تبقى ال A ال A inside the circle. طيب وهو قال ان ال A belong to the chord BC، فروحنا حطينا ال A belong to line segment BC، يبقى زين A lies inside the circle. طيب لما تبقى ال A lies inside the circle، حد فاكر ومركز معايا الحتة بتاعت in general وقلنا فيها لو كانت ال A inside the circle فاكرينها، يبقى ال power of the point A with respect to circle M اللي هو تعريفه AM square minus R square بالنسبة ل inside the circle هيبقى negative AB times AC. طيب خلاص انا عندي AM هو قال لي 23 square minus ال R قال لي 31 square، AB قال لي 3AC. ليه عوضت عن ال AB؟ عشان يبقى عندي مجهول واحد، اسمها كده one unknown مجهول واحد. يبقى شلت ال AB وحطيت 3AC minus AC، انا عندي negative 3AC و negative AC يبقى negative 4AC، ولو عملنا 23 minus 31 ماشي هتطلع negative 100. ماشي يبقى ال negative دي ضيع مع ال negative ده، عملنا لها divided by 4 وجبنا لها square root وجبنا لها ايه divide by 4 صح؟ divide by 4 طلعت ال AC equal 12 سنتيمتر. ماشي انا كده جبت الجزء الصغنن ده اللي هو ال AC. اطلع كده المسألة فوق، AB equal 3AC يعني انا اقدر اجيب AB. طب يلا ال AB اضرب لي ال 12 دي times 3 يبقى بقى 36. طب فين ال CB كله؟ انا عندي ده 12 وده 36 equal 48. او بص كده معايا بقى انا كتبتها لك ازاي، length of the chord BC هو قد AC 4 مرات. ايه ده فين؟ لقيتها فين دي يا مستر؟ اطلع لي فوق تاني، AB equal 3AC. طب ال AB اخد 3AC وعندي AC تانية، يبقى بقى BC 4AC، يبقى 4 times 12 equal 48. او هات خلي ال AC 12 وهات ال AB، ال AB اعمل 3 times 12 ب 36، اجمع 36 و 12 يدي لك ال 48. طيب ده اول مطلوب. المطلوب الثاني اسهل قوي، احنا عايزين الديستانس بين البوينت ام دي اللي هي سنتر اوف سيركل والكورد سي بي. طب حلو خدنا في ثالثه اعدادي، ذا ستريت لاين باس ثرو ذا سنتر اوف ذا سيركل بيربنديكولار تو ذا كورد بيعمل ايه؟ بايسكت ذا كورد، يبقى الام دي بايسكت السي بي. ماشي يعني عايز تقول لي ان الدي بي ياخد هاف ال 48 يبقى ده بقى 12. طيب والام بي
equal الradius يبقى 31 يبقى أقدر أجيب الdistance MD. يلا أنا قلتها إزاي؟ let the distance between the chord and the center of the circle be MD where MD perpendicular to BC. ماشي، since in the MD perpendicular to BC يبقى زين D is a midpoint of BC اللي أنا قلتها دلوقتي. BD طلعت كام؟ half ال 48 يبقى 24، half ال 48 يبقى 24. طيب ارجع بقى للترانجل MDB right angle triangle، طبعا لان ال MD بيربنديكولر اي ديستانس هي بيربنديكولر لازم. ماشي، بيثاغورس سيرم قالت لو انا عايز وان سايد يبقى الهايبوتينيوز ماينس الاذر سايد. One side اللي هو ال MD square equal hypotenuse اللي هو 31 square minus 24 square equal 385. يبقى ال AD approximately root بتاعة 385 approximately 19.6. كده جاوبنا على السؤالين، جبنا length of the chord BC وجبنا ال okay. ال application التانية بقى، second application، secant, tangent and measure of angles. الفرق بين secant و tangent. Secant line segment cut the circle at two points. وانا بأكد على كلمة two points ليه؟ لان لو line segment touch the circle at a point يبقى اسمه tangent. يلا كده بالراحة كده ونفهم ما صح. Secant and tangent. الفرق بين secant وtangent. Secant هو line segment أو straight line ما تفرقش، بس intersect the circle at two points. لكن لو كان line segment أو straight line touch the circle at one point يبقى is called a tangent to the circle. And the measure of angle هنقول two rules we have studied before. دول اخدناهم في اعدادي. ادي الاثنين. الفرق بين one و two. One الاثنين دول secant to the circle. يعني straight line AB that cut the circle at A and B. بدل اسمه secant. Straight line CD cut the circle او intersect the circle at two points C and D. The two chords بقى يلا بقى هنسميهم بقى جوه circle chords. انسى بقى كلمة A straight line. Chord AB intersect chord CD at the point E. Then measure of angle AEC. شايف ازاي؟ measure of angle AEC inside the circle equals half measure of arc AC plus measure of arc BD. Number two برضو خدناها في اعدادي. لو الاثنين دول عملوا intersect outside the circle، بمعنى ادي straight line AB حلو intersect straight line CD at a point E where E outside the circle، يبقى زين measure of angle E او measure of angle A EC او measure of angle BED اللي هي الانجل E اللي بره دي equal half measure of arc AC minus measure of arc BD. ايه ده؟ استنى ده فيه minus هنا، يبقى الدنيا تركز شوية. half الارك الكبير اللي هو قدام خالص هناك minus الارك الصغير، وإلا هيطلع لي measure of angle بالنيجاتيف. لا يبقى انا قدامي two rules. لو two chords intersect inside the circle يبقى measure of angle AEC equal half arc AC plus measure of arc BD. لو two chords AB and CD intersect at E where E outside the circle يبقى measure of angle E equal half measure of arc AC minus measure of arc BD. والاثنين دول typical هم خدناهم في اعدادي. امال ايه الجديد؟ تعالى بقى نشوف الجديد. لما يبقوا الاثنين دول بتوع الحاله الثانيه
واحد فيهم سيكنت والتاني تانجنت، أو لما يبقوا الاتنين تانجنت تو ذا سيركل. تعالوا نشوف التو رولز التانيين دول الجداد عندنا في أولى ثانوي شكلهم إيه ونتعامل معاهم إزاي. تمام معايا كده؟ إحنا قلنا هناك إيه؟ لو two chords intersect at a point outside a circle. هنا بقى هنلاقي حالتين، الأولاني secant to the circle والتاني tangent to the circle، أو الاتنين two tangents. Alright. طيب بيقولك إيه؟ the measure of the angle formed by secant and a tangent، هذه واحدة، or two tangents drawn from a point outside a circle is equal to half the positive difference of the measures of the intercepted arcs. Intercepted arcs، الاركس الذي يحصرها التو كوردز. تعالوا نرسمهم كده. هو ادي اول رسمة، لو واحد فيهم first intersection of a secant and a tangent to the circle، second intersection of two tangents. يلا نقول الرول بتاعة الكلام ده هي ايه. First case measure of angle A equal half measure of arc BD minus measure of arc BC. يعني انا لما عمل intersection السيكنت to the circle اللي هو ray DC والتانجنت تو ذا سيركل هو راي بي اي، او نقول عليه اي دي اللي هو سيكنت واي بي اللي هو تانجنت، اخد هاف الارك الكبير اللي هو البي دي ماينس ميجر اوف الارك الصغير اللي هو بي سي. طب افترض كانوا الاثنين انترسكشن اوف تانجنت سيركل. سكند كيس، ميجر اوف انجل اي equal half الارك الكبير minus صغير، بس رحت حطتك letter x كده، حرف x كده عشان اميز الارك الكبير minus صغير، فقلنا half measure of arc bxc minus measure of arc bc. وفي كومنت هنا خطير خطير على second case. say مثلا لو اديتك measure of arc bc اللي هو الصغير equal 120 degrees، يبقى ميجر في ارك بي اكس سي بكام؟ ما هو الميجر بتاع السيركل كلها ذا سم اوف ذا ميجرز اوف ذا انتيرير انجلز، او ميجر اوف ذا سيركل بالديجري ميجر سيستم 360. لو انا عندي ميجر في ارك بي سي 120 يبقى من غير ما يقول لي ميجر اوف ارك بي اكس سي 360 ماينس 120 ايكوال تو 140. يعني انا علشان اجاوب على السكند كيس اقدر اجيب ميجر اوف انجل ايه لو اداني ارك واحد من الاثنين، لو اداني ميجر اوف ارك بي سي او لو اداني ميجر اوف ارك بي اكس سي. الثاني هجيبه منين؟ من لما انا اصها من 360. يبقى مره تاني، لو اداني ميجر اوف ارك بي سي ايكوال 100 ديجريز اقدر اجيب ميجر اوف انجل ايه في السكند كيس. ليه؟ لان انا عندي ميجر اوف ارك بي سي 100 يبقى ميجر اوف ميجر ارك بي اكس سي 360 ماينس 100 يبقى ايكوال تو 160. يبقى ميجر اوف انجل ايه هيبقى هاف 260 ماينس 100. اول رايت 260 ماينس 100 هاف ات يبقى 80. يبقى في السكند كيس عندي كومنت مهم جدا جدا، ان انا لو عندي ارك واحد من الاثنين اقدر اجيب ميجر اوف انجل ايه. ليه؟ الثاني هجيبه من 360. يبقى ادي التو رولز بتوع التو كوردز، لما يبقى واحد فيهم سيكنت تو ذا سيركل والثاني تانجنتس، او تو تانجنتس انترسيكت ات ا بوينت اوتسايد سيركل. طبعا اوكي ذاتس رايت. اوكي تعالوا يلا نشوف الاكزامبل اللي معانا دلوقتي. يلا بيقول لنا a satellite revolves in an orbit and keeps in during rotation on a fixed height above the equator.
the camera can monitor the arc length of 6011 kilometer on the surface of the earth. The measure of the arc equal 54. خلي بالك في حاجتين هنا هو مروا عليك. احنا اهم نقطتين احنا عايزينهم. ان the length of the arc equal 6011 kilometer. Measure of the same arc equal 54 degree. يعني نفس الارك اللينس بتاعه 6011 الميجر بتاعه 54. المطلوب find the measure of the angle of camera placed on the satellite. عند اول مطلوب. مطلوب الثاني the radius lens of the earth of the equator. انا دلوقتي علشان احلها بص كده رسمت لك الرسمة بس كده حاجة توضيحية ماشي. ادي عندنا ارك بي سي اللي قال عليه الميجر بتاعه 54 واللينس بتاعه 6011 ماشي. الشكل اللي قبالك ده بيعتبر اني consider the circle M is the center of the equator ماشي. And the measure of arc BC اللي هو قال عليه في المسألة 54 degrees وقال لي the length of the arc BC 6011 والمطلوب عايز measuring the angle of the camera placed on the satellite. أول حاجة measure of the circle equal 360 طبعا لسه قايلينها. طيب لو انا عايز measure بتاع الارك الكبير اللي هو اسمه major arc احنا عندنا minor arc اللي هو الاصغر من السيمي سيركل major arc الاكبر من السيمي سيركل measure of arc BDC 360 minus 54 equal 306 ماشي. طيب احنا تعال نطبق بقى الرول بتاعتنا. انا عايز measure of angle A تمام اللي هي المطلوبة ده هي الهاف الارك الكبير ماينس الميجر اوف ارك الصغير. ميجر اوف ارك الكبير اللي هو بي دي سي ماينس ميجر اوف ارك بي سي يبقى هاف 306 ماينس 54 طلعت 126. ده اول مطلوب اللي هو measuring the angle of the camera placed on the satellite. خد طبقت الرول بتاعت هاف الارك الكبير ماينس الارك الصغير. طيب المطلوب الثاني the radius lens of the earth of the equator يعني in the circle the arc length is proportional to its measure. يعني ايه؟ ركز معي كده. عندنا حاجتين يا جماعة proportional ماشي بينهم اللي هم ايه الارك لينس والميجر بتاع الارك. اللينس اوف ذا ارك والميجر اوف ذا ارك كل ما يزيد اللينس اوف ذا ارك طبعا هيزيد الميجر اوف ذا ارك فبنقول عليهم الاثنين بروبورشنال. بص كده معايا. بمعنى لو انا عندي اللينس اوف ذا ارك 6011 وعندي الناحيه الثانيه الميجر اوف ذا ارك 54 بروبورشنال مع مين؟ ادي اللينس اوف ذا ارك 6011 طيب اللينس بتاع السيركل كلها اللي هو سيركمفرنس سيركل اللي هو 2 باي ار الميجر اوف ذا ارك 54 طب الميجر بتاعت السيركل كلها 360 ادي معنى كلمه اللي كاتبه لك في بي ان ذا سيركل ذا ارك لينس از بروبورشنال تو اتس ميجر ذا ارك لينس از بروبورشنال تو اتس ميجر. بمعنى انا خدت اللينس اوف ذا ارك ويز ريسبكت تو اللينس اوف ذا سيركل خدت الميجر اوف ذا ارك ويز ريسبكت تو الميجر اوف سيركل. ايه اللي انا بقوله ده؟ اللينس اوف ذا ارك 6011 اللينس بتاع السيركل كلها 2 باي ار الميجر اوف ذا ارك 54 الميجر بتاع السيركل كلها 360 عملنا كروس مالتيبليكيشن 6011 تايمز 360 اوفر 54 واللي طلع عملنا له ديفايدد باي 2 باي فطلعت الار equal approximately النمبر اللي قدامنا ده ماشي يبقى
the radius length of the earth of the equator هو الارض هي اللي طلعت معانا ده هي اللي هي 6377.87 كيلومتر approximately الايد زودت 1 على 7 ده هي فبقت 6378 كيلومتر. اوكي كده جاوبنا على السؤالين. مسألة فيها افكار طبعا وفيها حاجات يمكن تستغربها شوية لكن نذاكرها كويس. That's right. احنا كده خلصنا